خانپور مهر مان خبر شامل ڪيون ٿا عبدالوحيد گڏاڻي جي رپورٽ مطابق ته خانپور مهر لڳ لوهي ۾ پاپوليشن وليفيئر کاتي جي طرفان ڊي پاڪ جي تعاون سان فيملي هيلٿ ڊي جي مناسبت سان هڪ ڏينهن جي ڪئمپ لڳائي وئي. خبر موجب خانپور مهر لڳ لوهي ۾ پاپوليشن وليفيئر کاتي ڊي پاڪ طرفان فيملي هيلٿ ڊي جي مناسبت سان هڪ ڏينهن جي ڪئمپ لڳائي وئي. جنهن ۾ ڪيترائي مريضن جي وڏي انگ شرڪت ڪئي جنهن ۾ پاپوليشن کاتي جي ڊاڪٽرن اسٽاف مريضن کي وقفي جي ڪيپسول پيٽ وارن عورتن کي ڊليوري ڪٽس ٽڪس ڏنيون ويون جڏهن ته علائقي جي وڏي انگ عورتن شرڪت ڪئي ڪئمپ ۾ پاپوليشن وليفيئر کاتي جي ضلعي گهوٽڪي آفيسر اصغر علي سولنگي تعلقه آفيسر سعد الله ڦلپوٽو تعلقه آفيسر طفيل احمد لغاري آپڪا ضلع صدر Gul Hassan Mehar F W C Saadia Jamil A T O Shahid Parveen A W Wilayat Khatoon ۽ ٻين پڻ اسٽاف ڪئمپ ۾ موجود ھئا ان موقعي تي ڊسٽرڪٽ آفيسر گهوٽڪي پاپوليشن وليفيئر کاتو اصغر علي سولنگي ڳالهائيندي چيو ته وڌندڙ آبادي کي ڪنٽرول ڪرڻ جي لاء پاپوليشن کاتي طرفان فيملي پلاننگ جا مختلف طريقا آيل آهن جيڪي مريض استعمال ڪري سگهن ٿا جنهن سان وڌندڙ آبادي تي ڪنٽرول ڪري سگهجي ٿو.